نئين چونڊيل وزيراعظم شهباز شريف اقتدار کي ڪنڊن جي سيج قرار ڏئي ڇڏيو آهي. سندس چوڻ آهي ته ملڪ جي ٻڏندڙ ٻيڙي کي ڪناري تائين پهچايو ويندو، مهانگائي گهٽ ٿيندي، ملڪ ترقي ڪندو ۽ قرضن کان جند آجي ڪرائينداسين. تفصيل ڏسون ٿا هن رپورٽ ۾. مهنگائي ۾ به ڪمي آئي گي اور روزگار به بڙهي گا، ترقي هوگي، ملڪ خوشحال هوگا، قرضون سي آهسته آهسته نجات ملتي جائي گي اور اس ڪي ليي مين اور ميري ساٿي اپني جانين لڙا دين گي. وزيراعظم چونڊجڻ کانپوء قومي اسيمبلي جي اجلاس کي خطاب دوران شهباز شريف اقتدار کي ڪنڊن جي سيج قرار ڏيندي چيو آهي ته اسان ڪڏهن به بدلو وٺڻ واري سياست جو سوچيو به ناهي، مخالفن جي ڪيسن کي عدليه تي ڇڏيون ٿا، اها فيصلو ڪري. شهباز شريف چيو آهي ته قيادت ۽ اسان هميشه صبر جو مظاهرو ڪيو، ڪڏهن به ڏاڍ جي سياست نه ڪئي، نواز شريف جي حڪومت جو ٽيون ڀيرو تختو اونڌو ڪيو ويو پر هن ملڪ جي مفادن جي خلاف ڳالهائڻ جو سوچيو به نه. مين سمجهتا هون ڪه چاهي معدنيات هو، چاهي زراعت هو، چاهي آئي ٽي هو، اگر هم مل ڪي فيصله ڪر لين گي ڪه هم ني پاڪستان ڪي تقدير بدلني هي تو خدائي بزرگ و برتر ڪو گواهه بنا ڪر مين ڪهتا هون ڪه انشاء الله هم اس هماليه نما چئلنجز ڪو هم اس سمندر سي گهري چئلنجز ڪو مل ڪر انشاء الله اس ڪو عبور ڪرين گي. شهباز شريف چيو ته محترمه بينظير ڀٽو کي شهيد ڪيو ويو ته آصف علي زرداري پاڪستان کپي جو نعرو هنيو، شهباز شريف جي ٽي ڀيرا حڪومت ختم ڪئي وئي، کيس جيل ۾ وجهڻ بعد جلاوطن ڪيو ويو. نئين وزيراعظم چيو ته جيڪڏهن پي آء اي جو قرض 800 ارب رپيا ٿي چڪو آهي، بجلي ۽ ٽيڪس چوري قوم جي زندگي ۽ موت جو مسئلو آهي، جنهن جو سمورو بار غريب شهرين کي کڻڻو پوي ٿو. پڇلي ڪئي سال سي اور يه هي وو سب سي بڙا چئلينج جو آج پوري پاڪستاني قوم 25 ڪروڙ عوام کا سب سي بڙا آج يه سنگين مسئله هي جناب اسپيڪر اگر مين يه ڪهون تو يه بي جا نه هوگا ڪه جس ايوان ۾ هم آج بيٺي هين اس شور شرابي ڪي باوجود حالانڪه آج شعور ڪا راج هونا چاهيي ٿا بهر ڪيف يه انڪي مرضي مين ڪهنا يه چاهتا هون ڪه جس ايوان ۾ بيٺي هين اس ڪي ڪاروائي ڪي اخراجات ڀي قرض سي ادا ڪيي جا رهي هين. معاشي ميدان ۾ گهٽ ۾ گهٽ 5 لک نوجوان کي آرٽيفيشل انٽيليجنس جي خاص تربيت ڏينداسين، ننڍن آبادگارن کي سولر ٽيوب ويل فراهم ڪيا ويندا، ٽيڪس چوري هر صورت ۾ روڪڻي پوندي. هن چيو ته ملڪ جي ٻڏندڙ ٻيڙي کي ڪناري تائين پهچايو ويندو، مهنگائي گهٽ ٿيندي، ملڪ ترقي ڪندو. اس طرح جناب اسپيڪر هماري صورتحال اب يه هو چڪي هي ڪه آج تڪ هم 80,000 ارب، 80,000 بلين روپيز، ڪه هم بيروني، اندروني اور پرائيويٽ قرضي لي چڪي هين. ڪيا اس صورتحال ۾ ايڪ عظيم ايٽمي قوت والا پاڪستان اپني وجود ڪو اس قرضون ڪي بوجھ ڪي بعد برقرار رک سڪتا هي؟ ضرور رکي گا ڪي اگر هم ني مل ڪر فيصله ڪر ليا ڪي همين اب ڊيپ سرجري ڪرني هي. همين نظام ۾ انقلابي تبديليان لاني هين. هن چيو ته بلوچستان جي محرومين کي ممڪن ازالو ڪيو ويندو، مسنگ پرسن جو مسئلو حل ٿيڻ کان پوء بلوچستان ۾ امن امان نٿو ٿي سگهي، گم ٿيل ماڻهن جي معاملي تي مقامي قيادت سان گڏجي فيصلا ڪنداسين.